جوان ڳجهارتن سڻاوندو مومل راڻي ري. راڻو ڪي ڪتو معنيٰ ڊيلي اٺ تي چڙهي ڪاڪ تي جاتو مومل سان ملڻ. جڏهن راڻو گيو ڪاڪ تڏهن مومل سان گڏ مرد ماڻهو ستو پيو ته مومل ري ڀيڻ جيڪو سومل هتي او مردان ڪپڙا پهري گڏ ستي ته ايئر ڪري ته راڻي ري دل کٽي ته راڻو ات گيو جڏهن ايئر گڏ ستل ڏٺي نه تڏهن آپري منڊي رکي ويهاڻي تي ويهاڻي ري هيٺ منڊي رکي واپس آئي رهيو تڏهن ايئر ٿوڙ گذار ته ڪاڪ جي گيو تڏهن مومل راڻي نه ڪندي مومل راڻي نه ڪندي ڪاٺ جي تي ان جي ڏٺي تڏهن وکر جي ٿا ڪريان ڪاٺ جي تي ان جي ڏٺي تڏهن وکر جي ڪريان ڪاٺ جي کٽ ان جي ٻٽ وکر جي ڪتل چئي ٿي ڪاٺ جي تي ان جي ڏٺي تڏهن وکر جي ٿا ڪريان چئي ٿي کٽ تي جڏهن تو ٻٽ ڏٺي ته تو قتلام ٿا ڪريان ائين خامخواه رو ائين گيو هليو معنيٰ خوار ڪري پڇي وڙي ماروي ڪي ٿي ڪهي او ماروي نه مومل وري مومل راڻي نه ڪهي ٿي ڪهي ٿي جيئت جي اڀ جي لوهه جوڙي ميان ميندرا جيئت جي گڏر اڀ جي ستي لوهه جو مٽر چئي ٿي جيئت جي اڀ جي لوهه جوڙي ميان ميندرا چئي ٿي جڏهن گڏ ستل ڏٺين تڏهن مون ٽريڙي مئا ميندرا پڇي گذر ته نالن جا مالڪ، نالن جا مالڪ، تنهنجا نالا راند جا نه ڇڏجان. نالو هڪڙو تارو، ٻيو نالو تارو، راند جا خالي. راند هي خالي هئي هي هي ڪري ٿا. ايئر ڪري اهي چوندي ته نالن جا مالڪ تنهنجا نالا راند جا نه ڇڏجان. چوندي اوتارن جا مالڪ تنهنجا اوتارا خالي نه ڇڏجان. پڇي گذر ته. نرنا، نرنا مال جي وکر جي ڪاٺ تي ڏٺس. نرنا ڪهڙو؟ نرنا راڻو، مال جي سڃاتي، وکر جي لسڻ، ڪاٺ جي ٻانهن. چئي ٿي نرنا مال جي وکر جي ڪاٺ تي ڏٺس. چئي ٿي راڻي تڏهين راڻي تڏهين سڃاتي، مومل جي ٻانهن تي لسڻ ڏٺس.